سلامات كرات قاتلتنا نيلو معند فيلمنا بزعا ميراز توالت نشتي مرعات أما عالت مرعاة بدراغن تجاويا نحانت مستيراوي تسيد مستوسلت زقات أما بتاريخي زنتو أو دما اتدراغون نا أرمان ستوالي من سيك غير كم زغلن نسوون مستوش زلو أراويت بخبيدي قالس كم زلون تردأ ميران أرمانن بحوار قزان نحلفو قرين كلو اتزنويرون فرحة غيرو نوعا مغفري لوت إذا فغر زغعة نتت انتا واقع بمسعر حق أنيا سمعيت نزغونا يخون شاكان أراويت كاسكن كم زغل يرئينا التاريخ سامودات عند حر تاريخ مو كم فتوه بتعمل كزانيايا قدمي يجينا شانلنا سبسكرايب مقواركم تشيك ورمو ندحرك سبسكرايب زي كوركم لو ما عند سبسكرايب بمقوار بيت سونا خونو معالتا ونسدون فيديوهاتون تخاتلو نفيلمنا نملس أوازي يروحو قزة دك سواتن دراغوناتن بحوار بزنور لزنور اوان سوات دستان تاي مخانو يفلتون نيرم كلهم أفرحين ورس لزنورو كالوت بسلام كنوري لهم كابت عليت نتنزين صبغات والد كم مسوئت يقربو نيرم اتهم نير تعدي حموشتا أزين صبغات والد تحرم امرات نتناي مسوئت سنسرعات يجمرو صغرنا يتنوالد تعاليمو أو استفالي جلواتات يسرو دحريو اتن جلواتات نابتز دارقة بارز خوانك على يحدقا أو خوينن كعا اتن مرعوت نايت دراغون حما عدلني زبايا سوات نتزفرح مزمورنا زمرون كلو اتدراغون كابت منور إيوات زمو نتاك تسوع زلو أقوال يمرز حدا معلتي حدا بتقوجي لازن ورا فرسانيا اتازف قراغوال بدراغون نات وسدت مسرعي ككاتو ليوسن دحرنا وحي قعزو دما نتدراغون أو حدا بعت يرخو يخون انبر أو خوات زحن كلو اتاقوال كأدي كم زموتت يردأ بحزنن بقطع عندما نابت دراغن تانتيو بكونات أكساديو وقومو اتفترت يموت بتا معالتتيا اتفرسنيا نهزبو كفرحي حارة يوصوم كاون دحركا قتال دراغون توهالي يصوع دحري عسرتات عمتات كن اتبسانك دراغن زمت امكرا يرسعمو اتزفرح زنوير سرعات ناوكالي ملكع يغير اتناي مسوات سرعات حزي ناوناي مرعسنا سرعات يتغيرو زلو اتي غور استبهاله ودو نتقدماي قتال دراغون نتان اشتي قوالت مسفن كمرعوس لستوسن لا معالت مسبصحت مولو ختما بتحጓሲ ناوت اتا ميروسلافا ወይ ድማ بحصيرو ميرانا توالت فلت قوال مسفن ድማ بحاجز تعبي حفتا نمرعات الدالولا كوانتالوت منم نايت حጓስ سميت كنا يرايان اتا عبي حفتا ياروسلافا صغرنا اوننت لانكلا ميرا اتوم دراغونات بمطفوم بتعم تنادد نساكت مرعوت دلي نتحق انيا قتال دراغون نمبر نودو كم زي كونه وانت قلص ياروسلافا نزم السمعت بتعم تناددمو نحفتا كل غيزي كوننا تبزي بالحلم خطوات تقصصا ابت غزاتي ميران عبي حفتا غنا سواي سلازي رخبكي خطغاني زلغي تبلا الزربا دما نياروسلافا بتعم يناددا اتن كل تحوات ان تواسان كلوا اتلقولنا بتخفلاتيو كل ما غايشي صبي واسل زلو كتقلاطا في اززا ميرا ولا كانت مرعان تزيدليتو نايبو عدليت من فتصام غنا سويلا كتمرعو توسن مسكزا دما نيغور فقرات حدرلو كمتقل تامن نتت انتاوي نايبوتاتو مسوات نمزكار دما اتسرعات ببهلاو منجدي كايد اتا مرعان دما اوشتنا انجيت جلوا لتبل إيغور نتا جلوا ابت برد خونك على الناس حابه نابتناي مرعا مدرخ يوسدا اتو مغايش دما نتك اتال دراغون مخوار استدرست انتاو مزمور يزمرو ግን ድማ በአንደበት ሓደ ዘይተጸበይዎ ነገር ይፍጠር ሓደ ድራጎን ካብ ሰፈሩ መጥዩ ንሚራ ይጨውያ እቲ ፍጥረት ንሚራ ሒዙ ከጽሕ ይፈትኖላ ኳንተ ነበረ ኢጎር ግና ገመድ ተጠቂሙ ነታ ጀልባን ድሕሪት መስሓብ ንዓኣን ምድሓን ይጽዕር ይኹን እምበር እታ መርዓት ናብ መሬት ቅድሚ ምብጽሓ እቲ ድራጎን ደጊሙ መንዚዑ ናብ በዓቲ ይወስዳ ሚራ ናብ ትርስሓትን ጸልማትን ዝተመልኦ ቦታ ምስ በጽሐት ነቲ ዘሕለፈቶ ዘሰንብድ ጉዕዞ ትዝክሮ በአጽፋር ናይቲ ድራጎን እውን ከም ዝቆሰለት ትርዳእ كابت بوتا كتملت سلازدليت ابت مندق نايت بعتي كديو تفتن ግን ድማ ሓደ ኦት ተስተዋለ ንእሽተይ እንስሳ እናተዓዘባ ከም ዝነበረ ከዓ ትርዳእ ንሱ ድማ ንዓኣን ምፍረራሕ ዝኻለ ኩሉ ይገብር ሚራ ተሰናቢዳ ባዕላ ንምክልኻል እምኒ ተልዕል ግን ድማ በሃንደበት ሓነ ናይ ወዲ ሰብ ድምፂ ነቲ እምኒ ውርድዮ ተዘይኮይኑ ንወተት ዝያራትና ድዮ ይኺ ክብላ ትሰምዕ እቲ ንእሽተይ ፍጥረት ኣሽትዋ ብቻ ምንም ከይበላ ምስከደ ኣርማን ንዕሉ ይፋልጣ ኣብቲ ግዘቲ ሚራ ንኽሕግዛ ካብቲ ቦታ ንምምላጥ እውን ተሓቶ ግን ድማ ኣርማን ካብቲ ቦታ ምምላጥ ዘይከኣል ከም ዝኾነ ይነግራ ንሳ ድማ ንሱ እውን ከማተ ተሓይዙ ዝመፅእ እሱር ምዃኑ ትድምድም እቶም ህዝባ ስለምንታይ ነቲ ጥንታዊ መዝሙር ከም ዝዘመሩ ምስ ሓተታ
ሚራ እትሕጽያ ኢጎር ስለዝደልዮን ኩሉ ሰብ ድማ ድራገን የለን ኢሉ ስለዝኣምንን ከም ዝኾነ ትገልጽ። ይኹን እምበር ኣርማን ነቲ ድራጎን ዝጸውዖ እቲ መዝሙር በዓሉ ምዃኑን ብሰንኩ ድማ ንሳ ከም ዝተተሓዘትን ይነግራ። ቁሩዕ ጸኒሑ እቲ መንእሰይ ሚራ ከም ዝቆሰለት ምስ ረኣየ ኣብቲ መውጋእታት ተለኽዮ ናይ ኣትክልቲ መድሓኒት ይህባ። ንፈለማ ግዜ ድማ ናታ ዒንቲ ምስ ናቱ ዒንቲ ይራኸባ። ሚራ ናብ ዓዳ ንምምላስ ቆሪፃ ስለዝተልዓለት ኣርማን ነቲ ድራገን ብገለ ነገር ከዘናግዐላ ትሓቶ። ንሱ ግና ካብዚ ቦታ ብህይወት ምውፃእ ዘይሕሰብ ምዃኑ ይምልሰላ። ሚራ ተናዲዳ ፈራሕ ኢላ ትፅርፎ እሞ ነቲ ንምዝርራብ ዝጥቀሙሉ ዝነበሩ ንእሽተይ ነዃል እውን ብእምኒ ተዓጾ። ሽዑ ንሽዑ ከዓ ናይ ምምላጥ ፕላን ክተውፅእ ትጅምር። ገመድ ንምስራሕ ድማ ፀጉሪ ርእሳ ትቆርጾ እሞ ናብ ላዕሊ ክድዩ ትፍትን። ይኹን እምበር ሚራ ምድያብ ቅድሚ ምጅማራ እቲ ድራጎን ብሃንደበት ተገሊጹ ብናይ መፈራርሒ ድምፂ የሰንብዳ። ቁሩዕ ጸኒሓ እቲ ፍጥረት ምስ ከደ ሚራ ናብቲ መንደቕ ቀሪባ ንኣርማን ትጽውዖ፣ ግን ድማ ምንም መልሲ ረኸበትን። ሚራ እቲ ዝነበረ ሓደ ደጋፊ ኣርማን ንሓዋሩ ዝጠፍአ መሲልዋ ክትነብዕ ትጅምር፣ ግን ድማ ሓይሊ ኣኪባ ክተምልጥ እንደገና ከዓ ትፍትን። ኣብቲ ናብ ላዕሊ እትገብሮ ናይ ምድያብ ጻዕሪ ግን እቲ ካብ ፀጉሪ ዝተሰርሐ ገመድ ይብጠስ እሞ ክትወፅእ ይትኽእልን። ኣብቲ ግዜቲ ተስፋ ስለ ዝቆረፀት ብእምኒ ነቲ መንደቕ ክትወቕዖ ትጅምር። ድሕሪ ዝተወሰነ ውቅዒት ሓደ ነዃል ይኽፈተላ። ንሳ ድማ ንኣርማን ንምድላይ በቲ ነዃል ጌራ ትሓልፍ። ንዕኡ እናደለይትን ከላ ሓደ ናይ መውፅእ ብርሃን ትርኢ እሞ ናብኡ ትጓዓዝ፣ ግን ድማ እቲ ድራገን ብሃንደበት መፂኡ ብግዙፍን ብሓይሉን የፈራርሓ። ሚራ ብጣዕሚ ፈሪሓ ናብ ሓደ በዓል ትኽታትን ከላ እቲ ድራጎን ድማ ብናይ ኩዕሶ ሓዊ ገይሩ ክወቕዓ ይፍትን። እቲ መጥቃዕቱ ምንም ውፅኢት ከም ዘይብሉ ምስ ረኣየ ግና ነቲ ንእሽተይ ኦተት ንሚራ ሒዙ ንክመጽእ ይልኹ። እቲ ንእሽተይ ፍጥረት ከምቲ ዝተባህሉ ክገብር ናብኣ ክበጽሕ እንከሎ ግና ሚራ ኣብ ሓደ ገምገም ዓብዪ ጸልፊ በፂሓ ናብቲ ባሕሪ ክትዘልል ትዳሎ። ኣብቲ ግዜቲ ኣርማን ተገሊጹ ናብ ውሽጢ ንኽትምለስ ከረዳእ ይፍትን። እቲ ንእሽተይ ኦተት ንኣርማን ከም ዝእዘዝ ምስ ረኣየት ሚራ ንሱ እውን ነቲ ድራጎን ይሰርሕ ኢላ ትድምድም እሞ ካብኡ ክትርሕቕ ትጽዕር። ንድሕሪት ዝተወሰነ ስጉምቲ ክትስጉም እንከላ ግን ካብቲ ጸድፊ ትወድቕ። እናወደቐት እንከላ ድማ ናይ ኣርማን ኣእዳው ይስምዓ። ኣርማን ንሚራ ክሕዛ ይፍትን፣ ብሃንደበት ግን ናይ ተወዲ ቆርበት ብሓዊ ይነድድ እሞ ከም ተኣምር ናብ ሓደ ግርማ ዘለዎ ዓብዪ ድራጎን ይቕየር። ኣብቲ ሰዓት እቲ ድራጎን ንምብራር ግዜ ከም ዘይብሉ ስለ ዝተረድኦ ኣብቲ ናይ ምውዳቕ ሰዓት እንከሎ ንሚራ ንምክልኻል ኢሉ ንሱ ብትሕቲኣ ይኸውን። በቲ ናይ መስዋዕት ተግባር ምክንያት ሚራ ምንም ከይተሃሰየት መሬት ትረግጽ። ኣርማን ግን ብመልክዕ ድራገን እንከሎ ከቢድ መውጋእቲ ይወርዶ። ሚራ እቲ ድራገን ምንቅስቓስ ከም ዝኣበየ ምስ ረኣየት ሓገዝ ንምርካብ ኢላ ዓዊላ ትጽውዕ። እቲ ሕጽያ ኢጎር ንዓኣ ንምድሓን ኢሉ ብዙሕ ሰራዊት ኣኪቡ ይጓዓዝ ከም ዘሎ ግና ገና ይፈለጠትን ዘላ። ይኹን እምበር ኣብቲ ጉዕዞ ኢጎርን ሰባቱን ብሰንኪ እቲ ግመ ምክንያት መንገዲ ጠፍኦም እሞ ናብቲ ደሴት ክበጽሑ ይከኣሉን። ሚራ ክትሕግዛ ዝመጸት ጀልባ ከምዘየላ ምስ ረኣየት ናብቲ ድራገን ትቐርብ። ኣብኡ ድማ እቲ ፍጥረት ናብቲ ሰብኣዊ መልክዑ ክቕየር እንከሎ ትዕዘብ። ሚራ ኣዝያ ተናዳ ስለ ዝነበረት ነቲ ኣጋጣሚ ተጠቒማ ንኣርማን ክትቀትሎ ትውስን። ድሕሪ ኩሉ እቲ ወዲ ኣዝዩ ስለ ዝቆሰለ ክትስእ እኳ ይኽእልን ነይሩ። ግን ድማ ንምውቃዕ ኢላ እምኒ ክተልዕል እንከላ ኦተት እቲ ንእሽተይ ፍጥረት ናብ ጎይትኡ እናጎየ ብሓዘን ክጭነቕ ምስ ረአየት ከዓ ልባ ይትንከፍ። ስለዚ ወላ እኳ ንሳ እንተዘይደለየቶ ነቲ ጸላይኣ ክትሕግዞ ትውስን። ብጨርቂ ጌራ ድማ ናብቲ በዓቲ ትስሕቦ። ናብቲ ላዕለዋይ ክፍሊ ናይቲ ዓብዪ እምኒ ምስ በጽሑ ኣርማን ብሃንደበት ተንስኡ ኣካላቱ ብሓዊ ክነድድ ይጅምር። ግን ድማ እቲ ናይ ድራገን ናይ ምቕያር መስርሕ ከይወድአ ዳግማይ እንደገና ይወድቕ። ሽዑ ሚራ ናይ ኣርማን ህይወት ኣብ ሓደጋ ከምዘየለ ምስ ኣረጋገጸት ናብቲ ገማገም ባሕሪ ወሪዳ ካብ ሓንቲ ዝዓነወት ጀልባ ተጠቒማ ነቲ ውቅያኖስ ክትሰግሮ ትፍትን። ይኹን እምበር ካብቲ ደሴት ክትወፅእ ዕድል ከይረኸበት እንከላ ሓደ ከቢድ ማዕበል እናመጸ ከም ዘሎ ትርኢ እሞ ጉዕዞኣ ክተሰናኽሎ ትውስን። ናብቲ መጽለሊ ምስ ተመለሰት ካብቲ ዝናብ ንምክልኻል ብጨርቂ ግዝያዊ መጽለሊ ትሰርሕ። ኣብቲ ግዜቲ ድማ እቲ ዝቆሰለ ናይ ኣርማን ሕቖ ክትሕክመሉ ትጅምር። ሚራ በቲ ካብ ኣካላት ኣርማን ዝወፅእ ዝነበረ ሙቐት ተጠቒማ ንባዕላ ንምማቕ ሕቖኣ ናብኡ ገይራ ትድቅስ። ንጽባሒቲ ንግሆ ክትስእ እንከላ ድማ ኣብ ጥቓ ሓደ ዝነድድ ዘሎ ሓዊ ትረክብ። ኣርማን ዝሓደገላ ፍረታት በሊዓ ድማ ናብኡ ክትከይድ እሞ ናብ ዓዳ ንኽመልሳ ትሓቶ። ንሱ ግን ከምኡ ክገብር ከም ዘይኽእል ይምልሰላ። ኣርማን ቅድሚ ዝተወሰነ ግዜ ምስቲ ድራገን ዝነበረ ኣቦኡ ኣብቲ ደሴት ይነብሩ ከም ዝነበሩ ይገልጸላ። ካብ ኩሉ ተፈልዩ ይነብር ወላ እኳ እንተነበረ ኣርማን ነቦኡ ኣዝዩ የድንቖን ከምኡ ክከውን ይምነይን ስለ ዝነበረ ብጣዕሚ ሕጉስ እዩ ነይሩ። ሓደ መዓልቲ ሓንቲ ጀልባ ናብቲ ደሴት ትመጽእ። እቲ ቆልዓ ምስቶም ዝመጹ ሰባት ክዓርኽ ተሃንጢኡ እናተጸበየ እንከሎ ግን ዘይተጸበዮ ኣቦኡ እናተቐተለ ይርኢ። በታ መዓልቲ እቲኣ ከዓ ኣብ ልቡ ናይ ሕነ ምፍዳይ ስምዒት ይነድድ።
نفلما أوان ناب دراغن مستغيرة دما أمرؤو بتذكروتات كل مبوتاتون بتسنبد سرعة زتأف أوالدين تملأ أبت ساعاتتي أبو حق أن يجكان زلو أراويت من بارو يجنزه نستو دما نعسر أبو كم زي سعب يوسن نعسر تتات عامتات دما أرمان نتوشت زلو ناي دراغن بحرن مقوصصار مس غزا راسو يقالس نيرو كساب تاميراز مصت لا معالت دما أبت علامو عوت يخون ግን ድማ ኣብቲ መርዓ መዓልቲ እቲ ናይ መርዓ መዝሙር ብዓውታ ክዝመር ምስ ሰምዐ ኣርማን ሙሉእ ንሙሉእ ነብሱ ቁፅፅሩ ይጠፍኦ ንቕሓት ምስ ተመለሰሉ ድማ ሓንቲ መርዓት ጨዊ ከም ዝመፀ ይግንዘብ ነዚ ታሪክ እዚ ድሕሪ ምንጋሩ ኣርማን ንሚራ ንዓዳ ክመልሳ ዘይኽእለሉ ምክንያት ነቲ ድራጎን ክቋፀሮ ዘይኽእል ከም ዝኾነ ይገልጸላ ድሕሪኡ ግን እቲ ቀታሊ ድራጎን ንዓኣን ምድሓን ቀልጢፉ ከም ዝመፅን ንሱ ድማ ከዓግቶ ከም ዘይፍትንን ብምጥቃስ ንእሽተይ ክትዕገስ ይሓታ እቲ ጸገም ግን እታ ደሴት ካብ ጥንታዊት ናይ ድራገን ዓጽሚ ስለ ዝተመስረተት ንዝቐረብዋ ኩለን መራኽብ ብዘይ ግመ ካልእ ይረኣዮምን እዩ እቲ ጽውጽዋይ ናይ ቀደም ታሪክ ከም ዝብሎ እንድሕር ኮይኑ ከዓ ሓደ ተጓዓዚ ናብቲ ደሴት ክበጽሕ ዝኽእል ኣብታ ደሴት ብፍቕሪ ትጽበዮ ጓል እንተሃልያ ጥራይ እዩ ተዘይኮይኑ እታ ደሴት ንምርካብ ብጣዕሚ ኣቸጋሪት እያ እዚ ማለት ኢጎር መንገዲ ክረክብ ዝኽእል ሚራ ንዕኡ ዘለዋ ፍቕሪ ሓቀኛ እንተኮይኑ ጥራይ እዩ ሚራ ሕፅያ ክሳብ ዝመጽእ ክትጽበን ከላ ኣርማን ንዓኣን ምድሓን ክብል ስለ ዝቆሰለ ክትሕክሞ ትፅዕር ኣርማን ድማ እቲ ድራጎን ተመሊሱ እንድሕር ዳ መፅኡ ክትሕበሉ ትኽእል ሓደ ቦታ የርእያ ነቲ ባዶ ቦታ ድማ ናይ ሓቀኛ መንበሪ ገዛ ንምቕያር ክሕግዛ ይፍትን ኣብ ዙርያታ ደሴት ብብረት ሰባት ዝተመልኡ ሳጥናት እናደለየ ድማ ይምፀላ ኣብተን ዝቕፅላ መዓልታት ኣርማን ነታ ጋሽኡ ዝኾነት ሚራ ጊዜያ ሕጉስ ንኽከውን ዝኸኣለ ኩሉ ይፅዕረሎ ሚራ ድማ ናይ ህይወት ፅባቐ ተርእዮ ኣብቲ ገምገም ባሕሪ ድሕሪ ዘካየድዎ ሮማንቲካዊ ዕንክሊል ኣብኡ ጽቡቓት ናይ ዕምባባ ቆፅላ መፅሊ ምስ ንፋስ ክትልለን ከላ ይርያ ድሓር ናብ ክፍላ ክትምለስን ከላ ግና እቲ ንእሽተይ ኦተት ሻንጣ ክሓውስ ፀንሓ ሚራ ነዚ ሓድሽ ህይወታ ዋላ እኳ እንተፈተወቶ ኣርማን ነቲ ድራጎን ንሓዋር ክቋፀሮ ይኽእል ዶ ይኽእልን ግን ርግፀኛ ስለ ዘይኮነት ብሃንደበት ንምህዳም ዘድልያ ቀረብ ዘለዎ ሻንጣ ኣዳልያ ኣላ ምስ መሰየ ድማ ንኣርማን ናብ ዳሳ ትዕድሞ እሞ ንሰዓታት እናዕለሉ ጽቡቕ ግዜ ይሕልፉ ኣርማን ዙርዩ እናተዓዘበ እዩ እዚ ቦታ ከም ዝህዝ ኮይኑ ተመቺዎ ከም ዘይፈልጥ ይርዳእ ነዚ ለውጢ እዚ ድማ ንሚራ የመስግና ከም መመስገኒ ክኾኖ ድማ ንሚራ ዝኸውን ውህብቶ ከም ዘለዎ ነጊሩ ናብቲ ዝለዓለ በሪኽ ናይቲ እምባ ይወስዳ ኣብኡ ምስ በፅሑ ናብ ሰማይ ርችት ይትኩሰላ እቲ ሕብራዊ ተኽሲ ንሰማይ ክመልኦ ክትርኢ እንከላ ሚራ ብታሕጓስ ትመልእ ምስቲ መንእሰይ ድራገን ድማ ዝያዳ ከም ዝተቐራረበት ኮይኑ ይስምዓ በታ ለይቲቲኣ ደስ ኢልዋ እናደቀሰትን ከላ ሓደ ናይ ሓዊ ንጣር ንገጻ ምስ ተንከፎ ድንግፅ ኢላ ትበራበር እሞ ንኣርማን ክትእልሾ ትጅምር እናደለየቶም ከላ ከዓ ምስቲ ድራገን ትገጥም ግን ድማ ከምቲ ሓለፈ ግዜያት ኣይኮነን ነይሩ እቲ ድራገን ንዓኣ ንምጥቃዕ ይፍትንን ኣብ ክንድኡ እቲ ኣራዊት ክትቀርቦ ይፈቕደላ ግን ድማ ድሕሪ ዝተወሰነ ሰከንድታት እቲ ድራገን ነብሱ ምቁፅጻር ይስእን እሞ ንሚራ ኣብ ሓደ ጸቢብ ኩርናዕ ይዓፅዋ ንሳ ግና ዕድለኛ ኮይና እዚ ኩሉ ሕልሚ ጥራይ ምዃኑ ትርዳእ ዕዒንታ ክትከፍትን ከላ ድማ ንኣርማን ኣብ ጥቓኣ ትረኽቦ ኣርማን ድምፂ ሰሚዑ ክትመውት ከም ዘይኮነት ንምርግጋፅ ከም ዝመፀ ይነግራ ኣብቲ ሰዓት እቲ ሚራ ብዛዕባ እቲ ድራገን ዘሰንብል ሕልሚ ከም ዝረኣየትን ከይጎድኣ ከም ትፈርሕን ትገልጸሉ ኣርማን ነዚ ምስ ሰምዐ እቲ ድራገን ንሚራ ክጎድኣ ፈጺሙ ከም ዘይፈቅድ ቃል ይኣትወላ ብሰንካ ድማ ከም ሓድሽ ሰብ ከም ዝተወለደ ይነግራ ኣርማን ናብ ክፍሉ ምስ ተመለሰ ሚራ ከም ውህብቶ ዝሃበቶ መሳርሒ ሙዚቃ ክትፃወትን ከላ ትሰምዖ ኣብቲ ግዘቲ ድማ ፍቕሪ ከም ዝሓዛ ትርዳእ ንጽባሒቲ ንግሆ ኣብቲ ፏፏቴት ሓፂዋ ድሕሪ ምፅራይ ንኣርማን ንምምራኽ ኣዝያ ጽብቕቲ ቀይሕ ክዳን ትመርፅ ኣርማን ድማ ዕምባባታት ሒዙ ናብ ናይ ሚራ ክፍሊ እናተጓዓዘን ከሎ ድምፁን ኣካላቱን ክልወጥ ከም ዝጀመረ ይስምዖ ካብ መንበሪ ናይታ ጓል ንምርሓቕ ድማ ብፍጥነት ናብቲ ፀድፊ እናጎየ ይኸይድ ይኹን እምበር ፕላኑ ከም ዝደለየ ይሰርሐሉን ሚራ ኣብኡ ደንጉያ ትረኽቦ ኣርማን ነብሱ ምቁፅጻር ኣብይዎ ንሚራ ከይጎድኣ ስለ ዝፈርሐ ኢጎር መፂኡ ክሳብ ዝወስዳ ክጽበ ከም ዘይኽእል ይነግራ ሚራ ግና እቲ ሕፁያ ናብቲ ደሴት ዝወስድ መንገዲ ክረክብ ከም ዘይኽእል ትገልጸሉ ምክንያቱ ሚራ ንኢጎር ዝነበራ ፍቕሪ ትኽክለኛ ኣይኮነን ነይሩ ቀፂላ ድማ ካብ ጨርቂ ሰፈይቶ እቲ ካይት ናይ ንፋስ ወረቐት ተርእዮ እሞ ከም ዘብራ ንኽትሕግዛ ሓቶ ሽዑ እቲ ካይት ናብ ሰማይ እናበረረን ከሎ ኣርማን ናብ ሚራ ይጽጋዕ እሞ ኣእዳዎም ይተነኸፉ ኣብቲ ሰዓት እቲ ድራጎን ኣብ ውሽጡ ክለዓል ከም ዝጀመረ ይስምዖ ሚራ ንሱ እንታይ ይኸውን ከም ዘሎ ከይተረድኣ ድማ ካብኣ ይርሕቕ ናብቲ ንድራጎን መዕቆቢ ዝጥቀመሉ ዓሚቕ እምነኣትዩ ድማ ምስቲ ውሽጣዊ ኣራዊት ይቃለስ ንርእሱ ንመዳእ ነቲ ካብ ሚራ ዝተቐበሎ መሳርሒ ሙዚቃ ክትፃወት ይጅምር
دحار أرمان رأسو مسهدة ميرا كسابت ماتسي صبيامو حال دراغن كما يجيرو كم زولد كنقرا يوسن كمت أرمان زقالت أنت خوينو أبتا دسيت بزحات والد استغتلالا كنساس لمن تاع عصمت كم زيره مانياتو اتدراغن بحاولة عصمتي نا حمد سلازغيرو ايو كابت حامد كعا حدش عشا دراغن يولد ميراون ازحما عدل زخيو اصحاب مسكا نصبحيتو نغو بجل وقت وصن نفاس دما ناب تخفوت بحري كوستا كم زلوني نقرا نزرواز مستزاربه أرمان ندحريتي ملس أرمان ناب تبعات أمن تمليسو ناب دراغن يغير نميرا دما كلمة مارسي كدفلان سلازي نصبحيتو نغو ميرا كم تزعز زاقيرا نتؤتتن نتنشتي فترت نتتفكرو أرمانن ندحريت كديفا نتجلوات العلو بدخالو وجن دما إيغور ننويح معلتات أبت قمة عازيو دحر مزنح تسفا قريسو ناو عدو خملس نكابتين نايت جلواي إززو يغون نمبر إتا أندريس تبهال كابتين نتزاز إيغور أو كندم فتسام نابو إيغور نابت سدراويت كورن سمن كحلو قال كم زعتو اللي نكرو سلازي أندري نتم إلاش تقصلو كم زدالي قلت إيغور جن هيوتو أحدقا كأتو فغادين ينبرن إيغور نت كابتين بكارانا فرارحة ميرا درومو يتاقتكون كم تخيلن نساتومون كم أخي يتأفو كملسو كم زلو من السارب أبت ساعات تجن أتوم سرحتنيات جلوا أو سماي حدا ملكة يريمو أتوم تواقعتي مستدراجن مجد عميدالو جندما كلهم بزجرم من جدي أتا ميرا سسقلت الله جلوا كابتي مختوت إن كلا يريمو ميرا تدحن أندري نميرا نبت جلوا أم سديوا نبت هذا سيد كيدو نتدراجن قاتلو يحسب ميراجن اتفترت قديمو كم زموتت نكرمومو نعداك مل سوات حدد الكابتن حزون ولا قعدس انتزيبلو نتزاز إيغور تقبيلو جنا نتاجلوا حيزوم نعدوم نمملاس قوزو يجمرو ميرا نعدا مستملست دحرس توسنو معلتات نمرعا حدش قوزورو تقبر ياروسلافا دما نغالا جيزي نحفتا نمرعا ختدالو تحقزا بدخالو وجنجن أرمان مستزحلفن بنوصات معلتات نتذكرو أفتادسيت بينو تنتسيلو يترف لبو بوادونتن بزموان كوانتا تملا أرمان جن نميرا تبو عدلن تحقواسني مني الله اتمسفن زخانة نميرا بوادما قالو كدم من مرعوا مس قالو نوين خزارو يوسن ميرا دحراجي بقديتاك تمرعو كم زي بالله ينقرا نسا حقو السمالون تعسا زي باللون هيوات كتمرح سلات مستتفكرو ساتراي كتكوني مخرا ميرا دقيمة أبتا بس على جرق استشفنت ناعنج ايتي جلوة لتبلمو نابت فساس ما يتوسد أو خاعة اتحسو يا إيغور نتاجي الواكس حواي جمر إيغور نتقامد ناس حابن كاللوغنا ميرا بهان دويت تسمو نتسنة سرعات تقوارتو نعوقو بحق سلازي فكرتو كتمرعو كم زي تقل دمات نقرو نسا ندراغن كم زي فكرت نقول لساو دحر مقلاتا ميرا كتقورو زي تتصبي ونقر تكبر تجمر نتنايا بوتاتا تنتاو مزمور تزمرو عبت ساعات دما أرمان كابت سالف زليلو هيوت خطف إنا تلالوان كالو نتدمسا يسمع اتمن اسي دراغن مستستغل كالو فغرو كنبر نحر دعزي كيلو بينو هيوت خقص ليدلين نيرو ميرا مزمار مسودات ات دراغن كمتس تتصبه قندما شعو زمات يلن كل سب انت خقبر كم زلو طفيو دنس يورنا هلو إيغور نتو سواتو نتا مرعات كابت قالك سحواي اززو قندما نساتهم كيبت حوان كالو ات دراغن بهان دويت يقلت ات عراويت نميرا حيزوا يخيد اتمسفن أبو عدما قالوا دليت لباس للسعابات يصنعنا اتدراغن نمرعات حيزوا خيد مصراي إيغور كنا تلعيلو نمعقات فتن ياروسلافاغن نحافتان خي قودقا عاويلانا تصوع تخلكلو إيغور نميراكو عاقم زغلنا فلتكوا حين خفدن تتعارة أندريغن نتقنات منزيعو بموقع عاكتو اتدراغن دما نميرا نابتن كل نوالد حدش قبل نمولاد السوء اللازنوير مدرخي وستا يخون امبر أرمان نتناي مقصال حاوخت اكا مستلالوه ميرا قصو حيزات سامو عبد ساعتتي اتاراويت ندحريتي سحب أرمان بت ميراز قبرتو نقر كحافرن كالو ميرا دما اتدراغن بسوات كفرح امبر كفكر انتاي مالت مخانو أفلطو كم زي ولو تردع بمخنيات زي دما ميرا نمنتو كم زفكرتو تقلز اللو دليت اتدراغن تخوين دما كمسوات خد قررت امبركخ أرمان نازم السمعة نتوشتو زناورق وطعيز حلمو رئيسو أولع لميرا ينبر كابتا معلتتي يا جميرهم اتم مصامدي نحنت سكدن كوي تفلالين دحرس توسنه غيزي حنت قال يولدو أرمان دما نقالو كلو ناي دراغن صوياتي نغرا نميرا كمي غيرو كم زرخوا زغلص تاريخ دحر منغارو نقالو دقيسو نوتت كحلو يحدكو صحايك تعرن كلا دما أرمان مستازف كراسريتو نمزواري وص ابتا ساعتتي أرمان ناب دراغن يغير ميرا دما أزوانو تسقلمو بحوار السمايات يبرو
ብጣዕሚ ደስ በሃሊ ኣወዳድኣ ዘለዎ ፊልም እዩ። እቲ ንዘመናት ብፍርሒ ዝፍለጥ ዝነበረ ድራገን ብሓይሊ ፍቕሪ ተለዊጡ ሰላማዊ ስድራ ቤት ይምስርት። ንስኹም እዚ ፊልም ከመይ ረኺብኩምዎ? ሚራ እቶም መወዳእታ ዝወሰነቶ ውሳነ ትኽክል ኢልኩም ዶ ትሓስቡ? ሓሳብኩም ኣብ ኮሜንት ተፍልጡና። ከምዚኦም ዝበሉ ታሪኻትን ሓፀርቲ ናይ ፊልም ሪካባትን ክትረኽቡ ድማ ቻናልና ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ ኢኹም። ኣብ ቀጻሊ ቪድዮ ብሓድሽ ታሪኽ ንራኸብ።